وليعلمن الله الذين آمنوا وليعلمن المنافقين۔ و اللہ ءَ دا ہم یک فیصلہ ہست کہ ہر قیمت و ہر حالت ءَ اللہ ظاہر کنت مردمانی دیما، آیانا کاریت و اوشتارینی ہما کسانا کہ ایمانش آورت، یقینش ہست۔ چہ بلال حبشی یا صدیق اکبر، میہ ءَ میہ، کوہ ءَ کوہ اوشتاتنت و نمونہ بوتنت پہ ایدگہ راج و قوماں کہ بچار ایمان چیئے نامے۔ و آ کس کہ منافقاں، آیان ہم اللہ گیشینیت۔ منافقانی وقتی کہ نوبت اہت مدینہ طیبہ ءَ، ہمینکہ نام چیز گیشت، کار و کردش کہ نامش ہم زانگ بوتنت کہ کے و کے منافق انت و کے و کے منافق نہ انت۔ آ دگہ گپے کہ اللہ رب العزت ءَ تمامیں مردمانی دیما آیانی نام ظاہر نہ کرتنت، بلے اللہ ءِ رسول ءِ علم ءِ تہا ہست اتنت و یک صحابی کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ راز و سرانی امین ات، آئی گورا اے فہرست بالکل ہست ات۔ ہما پیم ہست ات کہ عمر پیمیں امت ءِ یک سپہ سالارے، یک کوہے باطل ءِ دیما کات، جست کو کہ منی نام منافقانی تہا گون نہ انت؟ عمر تو چی گوشے؟ ترا وہ جنتی زندگی بشارت رستہ، تو چی چی خبر کنے؟ وقال الذين كفروا للذين آمنوا، کفر و اسلام ءِ وقتی کہ ایشانی جنگ و دعوا بوت، موتا منگ و نہ منگ، گڑا کافران مومنانا گوشت۔ قال الذين كفروا، کافران گوشت پہ اہل ایمانا، اتبعوا سبيلنا، اے ایمانا و محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہمراہیا، اے خبران و اے کاران بلے، مئے کرا بیائے، مئے ہمراہداری بکنے، مئے دنبا بگرے۔ شمارا ترسی کپتگ، شمارا خدا جست کن، قیامتی فلان فلانی، اتبعوا سبیلنا، مئے راہ و رہبند ہمراہ ببے، اے مئے وعدہ ایں گوں شما کہ ولنحمل خطاياكم، شمئے گناہ مئے بڈا، ہرچی بو جواب ما دے۔ فرمان کن، اے ہبرش و گوشت، بلے حقیقت چی؟ وما هم بحاملين من خطاياهم من شيء۔ گناہ جندے ہبر وتی جاہا، اے چہ آیانی گناہ یک تریچکے بوچے، یک ذرہ ہم چست کرت نہ کنن۔ آیانی گناہ چست کرت نہ کنن، بلے دگہ کارے آیانی سرا بی، ہمے واجہ بٹاکی آنا کہ گوشے ماڑے تئی گناہ مئے بڈا، منی ہمراہ بو، مئے ہبرا بزو۔ یہ بوت کا، وما هم بحاملين من خطاياهم من شيء إنهم لكاذبون، یہ دروگ بندن۔ شان این کہ وسو دسترس کے دات؟ کجا شانی دست این کہ رسی کہ تنی اندازہ ای سودا بجننت کہ دگرانی گناہاں بڈا بکننت و برو۔ ہاں، وليحملن أثقالهم وأثقالا مع أثقالهم۔ ہمے ٹہلو، ہمے واجکار کہ مردمانا گناہ سکین و تیلانک دیں کہ برو پروانے، برو اے بے وسا بجن و پکش، برو ایشی عزت سرا حملہ بکن، برو ایشی مالاں پل، منی ذمہ آئے، فرمان کن۔ ہمے پرماؤک وتی جندے گناہاں قیامت روچا بڈ کن، بلے اے پیم کہ وأثقالا مع أثقالهم۔ دگہ ہمینقدر بڈ و بار گوں وتی بارا۔ یعنی یکے وتی و یکے ہما مردم پرمایگے کہ آئی سبب اے کارا رکو۔ آئی اندازہ چہ گناہی کہ اشی گوشگ سرا کرتگ، ہمیں کہ گناہی کہ وت کرتا، آ کہ وت کرتگا یک وتی سزا وت گندی، بلے پرماؤکارا ہم ہمیں کہ در دگہ سزا رسی۔ اے نہ کہ گوشی بس ترا کہ فلانی پرماتا بس صحیح ہے، تئی بڈا ما ہمائی گردنا آئی کوپگ ء ایر کنے و تو آزات ئے نا، ترا تئی گناہانی اے سزا رسی، تو آرا آئی پرمائگ ء ہمینکہ در گناہ۔ وأثقالا مع أثقالهم وليسألن يوم القيامة عما كانوا يفترون۔ و اے مردمانا قیامت روچا جست کنگ بیت۔ پکا، پکا، یقینی خبرے۔ آیانا اے جست ء جواب دیگی انت۔ آیانا جست کنگ بیت، عما کانوا یفترون، ہما چیزانی بابتا کہ ایشان چہ وتا جوڑ کرتا و رواج داتگاں۔ چہ عقیدہ سرا، چہ عمل سرا، چہ ایمان سرا، چہ چاگرد ظلم و انصاف سرا، چہ حق و باطل سرا، ہر چیزے کہ رواج دیگ سبب بوتگن چہ ناشر و ناجائزیں چیزاں، لیسألن، ہر قیمت و ہر حالت چہ آیاں فرمانکا جست کنگ بی۔ و جناب رسول صلی اللہ علیہ وسلم انساناں بچار، تئی دیما تئی وتی قوم انت، بلے چہ ہنون شروع کن، برو تاریخ پشتی دور و زمانگانی گورا یک دورہ بکن، یک ترے و چکرے۔ ولقد ارسلنا نوحا الی قومه۔ و نوح دور ہما دوریں کہ اے انسان زمین سر آئیگے تہا انگت بازیں عرصہ و زمانگی نہ گوستا۔ اے انسان کہ زمین سر آہتا و جہمنند بوتگ، سیدنا آدم علیہ الصلوۃ والسلام و آئی کٹم ء تالان بوگ، ہما دورے تا نزدیک سیدنا نوح علیہ السلام زمانگ۔